Ils sont en Tunisie, et font travailler 120 000 Tunisiens. Donc c'est très important que pour nous que la Tunisie reparte. J'ai vu un gouvernement tout à fait pragmatique, très lucide, très sain, des gens qui sont au gouvernement, qui sont des ministres, qui sont des économistes, qui sont très internationaux, qui sont d'anciens chefs d'entreprise. Ils veulent créer de l'emploi, ils veulent redresser le pays. Ça nous fait extrêmement plaisir et je crois qu'ils pourront compter sur la France et sur le MEDEF et sur les entreprises françaises pour accompagner le pays, la Tunisie, dans son renouveau et pour revenir vers la croissance et l'emploi. Nous avons parlé de filières d'excellence extraordinaires que vous avez en Tunisie, le tourisme, l'agriculture, l'agroalimentaire, l'utilisation du numérique, les infrastructures. Tout ça, ce sont des très bonnes filières pour le futur et pour faire que la France s'en sorte. Qu'est-ce qu'il manque prochainement, monsieur? Des accords, pas encore. Il y a des accords qui... Là, c'est une première visite, je crois. Le Premier ministre, le chef du gouvernement reste 2 jours en France. Il reprend des contacts. Il a vu un certain nombre de ministres. Nous l'avons accueilli avec beaucoup d'amitié et de chaleur au sein du MEDEF. Maintenant, en effet, c'est très réconfortant pour la France et surtout pour les entreprises françaises. Vous avez promis de passer de la France en Tunisie? Je vais voir, mais ça me ferait très plaisir, en effet, de venir en Tunisie. Donc tout ça, ce sont des très bons signaux. Et je crois que c'est fondamental pour, encore une fois, le renouveau de la Tunisie. Merci. Madame Mouchemmeoui, قربنا شوية مدام وداد خمس. مدام وداد الكاميرا دي العوائق الموبيليتاية خلينا نكونوا ايجابيين ساعه زياره كامله فيه. هو شوف اليوم اللي كان مع سيد رئيس الحكومه مع السياسه الفرنسيه معناها وسائل في الميدان حضور مكثف. كانت الاسئله يعني مباشره وكان الجواب كذلك مباشر. استعداد المؤسسه التونسيه الفرنسيه للتواجد اكثر في تونس اللي معناها باش نكونوا مع تونس. احنا ميساسين بوزيتيف اليوم نعرفوا المؤسسه الفرنسيه في تونس كثير منها قعدت في تونس معناها ما غادروش معناها بعد حتى بعد الثوره وقعوا في تونس مؤمنين بكفاءاتنا. انا نقول هذاك القرار وقت ممتاز. ان شاء الله نكثروا اكثر الزيارات واحنا ديما عندنا عمل متواصل مع المدير. معنا لقاءين معناها مره في تونس مره في باريس باش نزيدوا نتواصلوا اكثر وخاصه باش نشوفوا المواضيع اللي فيها اكثر عمل معناها. فماشي لقاء قريب مدام وداد؟ نعم فماشي لقاء قريب يعني احنا كل 6 شهور نتقابل. لكن عندنا دي كوميسيون ميكس اللي يخدموا بصفه مباشره في الاجواء الاليمونتير في الريزم في كل مع التكوين المهني قاعدين نشتغلوا مع بعضنا وان شاء الله معناها شنو النتائج المنتظره اهم الاسئله اللي ينتظروا ولا الحلول اللي ينتظروا فيها المستثمرين الاجانب خاطر حكيوا على عوائق. اي حكيوا على العوائق اللي موجوده كما الناس الكل. معناها اي مستثمر اللي فيه في كل معناها الانفراستركتور تكون متواجده الهيئه العامله المختصه. لكن بصفه اجماليه هم عبروا عن استعدادهم للاستثمار في تونس. الحقيقه انا كانت معناها كنتم شفتوا كانت دي تيمونياج ثم ناس معناها ادلاو شهادات معناها مخرجه للصدور نتاعنا اللي هم عبروا عن استعدادهم وعن حبهم لتونس. تونس معناها تكون مثال وقالوها حتى معناها سيد رئيس الميدان قال تونس تكون ان موديل لاوروبا في خص معناها اللي صارت الترانزيسيون صارت كان على دستور في خص تشكيل الحكومه طريقه معناها حضاريه حضور المجتمع المدني. اذا انا نقول معناها باهي تونس في فتره كما هذه صعيبه ان شاء الله الى الامام. شنو البرامج اللي تركز عليها في التعاون بين